تمام ویڈیو میریاں ڈیم نے متعلق، منگلا ڈیم نے، کیونکہ نزدیک رہنے منگلا ڈیم۔ تے ٹھیک ہے، پوری پوری ویڈیو واچ کرنی ہے، ٹھیک ہے جی۔ اور مجھے پھر کمنٹس بھی بھیج۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجے نا جناب ولاگ وی شکاریاں نے متعلق ہوسی، شکاریاں نا گپ ٹھپ، شکاریاں نا تساں کی حال دساں۔ کوئی شکاری مچھی پوڑی کے خوش نا، کچھ جناب فیڈ اپ نا۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ ویلکم جی، موسٹ ویلکم۔ اجے نی جناب نویں اپڈیٹ میں تساں کی دسیا سی، انشاءاللہ کوئی چند دن پہلاں ویڈیو بنائی سی، وی تکسو پانی آ گیا انہاں نے ڈیرے چ۔ تکو منجھاں آلا جڑا ڈیرا ہے، فارم ہے، تکو پانی پانی۔ اے جناب کھٹا نال وی پانی۔ او ہو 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 ہو، خطرہ جی خطرہ، اس مکانے کی بہت خطرہ۔ او پہلاں ایک ویڈیو بنائی سی، میں دسیا سی، وہ پانی بڑے دور سی۔ میں جی پانی نی آخری نشانی اور آخری حد اے ہے کہ انہاں کھڈیاں کول آ جاسی پانی، تکو آ گیا جی۔ منجھاں جناب ترن گیاں پانیاں چ، بہت مشکل بن گئی انہاں نی۔ تے فارماں آلے واسطے بہت مشکل ہے۔ منگلا ڈیم نے نزدیک جیڑیاں جیڑیاں آبادیاں ن نزدیک، انہاں واسطے بڑا مسئلہ فی الحال پانی، کیونکہ کھلی گیا پانی۔ اگے اے سی بھئی پانی اچھنا تے مڑی فوراً ہی لہی جانا سی۔ ایتکی کم از کم 15 دن ہوئی گئے پانی کھلتے آ، سٹاپ ہویا، لیکن اے وی مجبوری ہے۔ ظاہر ہے، واپڈا آلیاں نی مجبوری ہے، کیونکہ اگے پانی نی ضرورت کونی۔ تے جناب تکو نا، اے مطلب منجھاں کٹے جناب بالکل پانیاں وچ، اے منگلا ڈیم نا پانی، پانیاں وچ آ گئیاں۔ تے فی الحال خطرہ جی، بننے نی کھلنے نی جگہ کونی، بہت بڑا مسئلہ۔ تے جناب ویڈیو سٹارٹ کرنے آں، تے باقی جناب اج جساں شکاریاں، شکاریاں نال جناب کوئی گپ شپ لاساں۔ شکاری آئے ہوئے نے، او پار وی، او پار شکاری منڈے نکے نکے، انہاں نال کوئی گپ شپ لاساں۔ پار او کھارک ڈیک وچ وی بے شمار شکاری، اتھے جلنے آں۔ آؤ۔ لو جناب، شکاری میرے جناب، اے مہمان سن ساڑے جناب، ویلکم۔ اج صبح دوبارہ ویڈیو جی شروع کرنے آں۔ سویرے انہاں نی ویڈیو بنائی سی تے انہاں آکھیا سی مچھی پونے آں تے انہاں کچھ خوش، میں مچھی لگی ہے۔ ہن جناب ٹائم ہو گیا، 5 نا ٹائم ہوئی گیا، 4:30، 4:30، 4:45 جی۔ اے جناب ہن کلوزنگ کرنے نے۔ تے خوش ہن تقریباً، نہ اتنے خوش تے نہ اتنے ناراض، بھئی مچھی کوئی گزارے مطابق ہو گئی ہے۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے نا بھائی جی؟ چلو جی، اللہ خیر کرے۔ تے مطلب ہے مچھی لگ گئی ہے۔ مچھی تکاؤ جی، مچھی تکاؤ۔ ملک صاحب، مچھی تکاؤ۔ تے جناب، تہاڈا دنیا، ہاں، ہاں، ہاں۔ اے چھوٹے چھوٹے لگے نا، اے مچھی ہے جی، بلے، بلے۔ بلے گزارا ہوئی گیا، خوش نا۔ ٹھیک ہو جائے نا، پکانے واسطے نا، اپنے دواں تریاں بندے نے حصہ بنی جاسی نا۔ جی شکاری خوش ن جی، ماشاءاللہ۔ مچھی تے نکے نکے دانے ن، بہرحال خوش ن جانے، شکر الحمدللہ۔ مچھی زیادہ تر ایہہ لگی ہے نا، تے چلو کوئی بڈیری دانا لگی جانا، کوئی سنگھاڑا، کوئی روہ ملی، تے ٹھیک سی۔ بہرحال ٹھیک ہے جی، خوش ن۔ لو جی، جناب بھائی ہوراں نے جی مسیں ڈوراں لائیاں، تے اللہ خیر کرسی، مچھی ٹھیک ہے، شکار اللہ کرسی ہوسی۔ بڑی محنت کرنے جی، شوق کیسی شوق ہے ماشاءاللہ۔ اتھے بیٹھے ہوئے تے ادھر لگی سی نا؟ جی ہاں، لگی دانے، لگی، ترے دانے لگے۔ ادھر ترے دانے تے اج وی انشاءاللہ لگسن جی۔ انشاءاللہ۔ انشاءاللہ دعا کرنے آں۔ لو جی، مولوی صاحب آنے جی، 1.5 گھنٹہ ہوئی گیا آئے ہوں تے اجے مچھی کونی لگی۔ لگسی جی، لگسی۔ چھو منتر کرنے آں اساں تے جناب مچھی لگے لگے۔ لو جی، شکاری بے شمار نے، او پار وی شکاری، رار وی شکاری۔ لو جی جناب، اے جناب، السلام علیکم جی محترم، کیا حال ہے؟ جی ٹھیک۔ ہن آئے ہو؟ جی ہاں۔ انشاءاللہ شکار لگسی۔ ذرا اے دندی تو بچے، دندی ایسا کھلی ہے۔ صحیح گل۔ تے ٹایا بڑا سخت ہے، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تے اپنی جگہ نا صرفہ کرو، یکدم یہ پانی، او چال ہونی ہے چال، معمولی جی چال ہو رہی ہے، ٹھیک ہے جی۔ یہ بہت اچھا پوائنٹ ہے۔ یہ پلوڑ نے کول جڑا اتھے تھلے پتہ ہے بھائی کرکٹ نا گراؤنڈ سی، میچ شیچ کبڈی نا، جگہ بڑی صاف ستھری ہے۔ یعنی کہ اتھے کاہ شاہ کونی تے شکار تے ٹھیک لگنا، کنڈی شنڈی پھسنی نہیں۔ لہذا انشاءاللہ کنڈی نہیں پھسنی، مچھی پھسی، ٹھیک ہے جی۔ یہ ساڑی دعا تے جناب چینل میرے کی تکو، واچ ٹائم اس نا پورا کرو، خالی واچ ٹائم ہی رہ گیا۔ چلو، اللہ خیر۔ لائف ان کشمیر 77 جناب، تہاڈا فوٹو بڑا سوہنا سی یار، بہت شکریہ۔ خدا قسم، بڑا پیارا منظر کشی ہوئی ہے، کیونکہ پچھے ادھر دھپ لگنی ہے نا، تے جناب یاد کرسو۔ لو جناب، اے بچے نے جناب میرا چینل سبسکرائب کیتا، تے آنے تساں ویڈیو کیلا لاسو تے جناب تکساں جناب ضرور تکو۔ سب تمام ویڈیو میریاں ڈیم نے متعلق، منگلا ڈیم نے، کیونکہ نزدیک رہنے منگلا ڈیم، تے شکاریاں نال گپاں شپاں تے شکاریاں نال ہی سارا سلسلہ ہونا۔ باقی ولاگ موجود نے، اس تے بعد تھلے اپنے عمرے پہ گئے ساں، او وی ماشاءاللہ دیدار کرو، زیارتاں کرو، اس نے وچ موجود ہیں۔ زبردست۔ اچھا جی، تے جناب تساں نی ویڈیو کل یا پرسوں لگسی، ٹھیک ہے؟ خدا حافظ۔ نالے او اے جناب، اے بچہ جی جناب بڑا خاموش ہے۔ او آنا میں نہ بناؤ ماڑی۔ او بچہ کوئی کڑی ہے اوئے؟ او لڑکی ہے؟ چلو جی نہ بنانا۔ ہاں جی، اتھوں میرپوروں ہو؟ تھوڑے پچھے رہو۔ اے دندا اس طرح کھلا، ٹھیک ہے؟ میرا کم ہے تساں کی دسنا۔ بالکل گہرائی والا تے احتیاط رکھو، ٹھیک ہے نا؟ مچھی لگی ہے کونی؟ لگی ہے؟ کیڑی؟ فروٹ ہے، ٹھیک ہے، لگسی انشاءاللہ۔ بس، اچھا جی، شکاری جناب تکو، شکاری، بے شمار شکاری جی۔ اے پلوٹنے مقام پر جناب، تے محترم، ہور سناؤ، خیر ہے؟ اے نکا ڈورا شورا ٹھپنا، تے اے بھائی جناب منہ چھپانے نے۔ ہاں جی۔ او کیڑا جناب، واقف ہی ادھر بھی ملیا سی نا؟ آ، او شیرا۔ ہور؟ تساں نی؟ ہاں، بڑیاں گپاں شپاں ہوئیاں سی جناب، اشر بناسن، پرسوں اے لگسی۔ ہور خیر ہے؟ لگی ہے مچھی؟ ادھر، ادھر، اے نہ ہوئے تساں مچھی شکار ہوئی جاؤ۔ ترنے جاچ ہے نا؟ ٹیوب کول رکھیا کرو، ٹیوب پچھا کنڈی نے بندھی کندی یا کہ ٹیڈا نہ بندھی کندی۔ انشاءاللہ تساں نی دعا احتیاط ضروری ہے۔ تری سکنے۔ خیر ہوسی، احتیاط لگا ضروری ہے۔ احتیاط ضروری ہے، یہ گل۔ اپنی جان نا صرفہ سیف۔ لو جناب جی، ویڈیو تہاڈی بن رہی ہے یوٹیوب چینل کے، یوٹیوب چینل واسطے جناب۔ ٹھیک ہے، کوئی لگا شکار؟ ٹھیک ہے جی، ککھ شے نہیں لگی تے ساڑی دعا لگسی۔ اے بکواس کردا پیا۔ اچھا، ماڑے کول کیاں چھپانے ہو؟ میں کھانا بھی نہ۔ میں تے کھانے نی شوق کونی، چنگی نہیں لگنی۔ می تے چنگی لگنی کونی نا۔ کیا خیال ہے بچے؟ چال نہیں ہوئی۔ چال نہیں نا، کوئی آپو چال کیتی ہے۔ السلام علیکم جی۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ ٹھیک ہو؟ صاحب بول چھوڑو۔ اے جناب، یوٹیوب چینل ہے جناب، تساں ویڈیو اسی وچ تے بولو، بولیا کرو۔ انشاءاللہ صاحب، ضرور۔ اے نکا جی، ماشاءاللہ جی، اے شکاری۔ شکاری ہے سارا جمیل اے جی۔ بہت بڑا شکاری ہے۔ کیا نام ہے؟ منہ پھیرو۔ جمیل حسین۔ جمیل حسین، اے جمیل حسین؟ جی، جی۔ زندہ باد جی، زندہ باد۔ کھڑی شریف۔ کھڑی شریف آئے ہو سارے؟ جی، جی، اسپیشل جی۔ کیڑی جگہ؟ کیڑے محلہ؟ سارے چیچیاں کھڑی شریف تو آئے۔ نہیں آنے، چیچیاں تو آئے ہاں۔ رنگ شریف جی۔ آ رنگاں، رنگاں تے بنگاں۔ رنگ؟ جی، رنگ شریف تو۔ او واہ۔ اے جمیل صاحب۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، استاد جی، کیا حال ہے؟ ہاں جی محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چنگا حال ہے؟ اللہ کرسی مچھی لگسی جناب۔ کیوں ٹینشن، کیوں ناراضگی کیوں کرنے ہو؟ ہاں ٹھیک ہے، انشاءاللہ دعا دینے ہیں جی، دعا دینے ہیں، مچھی لگسی۔ یہ تو جنے کوئی بیٹھے ہوئے نا، تساں نہیں لاساں، انہاں نہیں لاساں۔ ہاں جی، اے محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں چاچا، ٹھیک۔ اے کتھوں آئے ہو؟ سر، چوکی سمانی تو۔ ماشاءاللہ جی، بڑے دوروں مہمان ہو ساڑے جی۔ اے کتھوں آئے بھائی یار؟ اے بھی چوکی سمانی تو۔ نہیں، نہیں، فوٹو کو نہیں بنایا نا۔ اے چوکی سمانی تو تے جناب مچھی لگے، اللہ کرے انشاءاللہ۔ تے تھوڑا جہا دندی ہے۔ ترے ک دانے تے لگے، چار دندی ہے، بہت ہے۔ اتھوں بچو۔ اے جگہ بڑی صاف ہے۔ جی ہاں۔ تھلے پتہ ہے گراؤنڈ ہے کہ اپنا والی بال نا۔ صحیح۔ تے بانہہ شانہہ اتھے پونے، تے کبڈی بھی اتھے ہونی ہے۔ اچھا۔ گراؤنڈ صاف ہے۔ اور سناؤ تساں نے؟ جی خیر، میرا چینل جناب لائف ان کشمیر 77 سرچ کریا ہے۔ صحیح ہے۔ تے جناب ڈیم نے متعلقہ ساریاں ویڈیو۔ اوکے سر۔ اوکے۔ لو جناب، فروٹر لگا جی بھائی رہی۔ او ہو ہو ہو، بڑا رولا پیا۔ میں کوئی مچھی کوئی لگی ہے، کوئی 5-6 کلو۔ پر آج یہ فروٹر لگا نے، فروٹر۔ چلو پھر بھی ٹھیک ہے۔ فروٹر لگا تے چلو خیر ہے، پھر اس نا ذائقہ ٹھیک ہے، شورا شورا بناؤ اس نا۔ شورا ہی بنسی نا، کیا حال ہے جی؟ ہاں، شورا۔ شورا چاولاں بناؤ تے جناب بہترین۔ چاولا۔ تے جے سپل مچھی ہے، اساں ڈرنے ہونے ساں کدے زمانے چ بھائی اس نے کنڈے ہونے نے۔ حالانکہ سپل مچھی صرف کنگھی ہونی ہے اس طرح۔ سجے پاسے، کھبے پاسے گوشت۔ سپل جا ذائقہ کونی تے سپل جی مچھی کونی۔ لو جی، بندے خوش، خوشحال، بندے خوش، شکاری خوش۔ میں تے پیسے دینا، سگریٹ بھی آن لین۔ تے ڈیم نی اپڈیٹ بھی جناب ہو گئی ہے۔ انہاں جناب، اوکے جناب، موقع مہربانی۔ آؤ، بسم اللہ، کیا حال ہے؟ یہ بھائی ہن آئے نا۔ تے پر انشاءاللہ دانا ساریاں جتنے، ساریاں تو وڈا کرساں انشاءاللہ۔ نہ لگسی جی انشاءاللہ، دعا جی، گھنٹہ ڈیڑھ رہو۔ انشاءاللہ اللہ دے حکم نال مچھی لگسی جی، ساڑی دعا۔ چھوڑیا تے ہن لگسی۔ لگسی جی، اساں بڑے پہنچے ہوئے ہاں۔ بڑے بڑے کھلے پہنچے نے ساڑے۔ بڑے کھلے پہنچے نے۔ ہاں، بندے کی شکل تے اگلا پچھان ہے۔ نہ، نہ، انشاءاللہ۔ ساڑی دعا، مطلب ہے، شکاری تاں ہی خوش ہونا، اج مچھی لگا تاں۔ مچھی نہ لگا، شکاری مایوس ہونا۔ تے بہرحال ٹھیک ہے، جگہ چنگی ہے۔ تھلے ڈور پھسنی نہیں، سب تو بڑی گل ہے۔ جگہ بہت اچھی ہے جگہ۔ السلام علیکم جی محترم، کیا حال ہے؟ لو جی، شکار بہت نٹے وچ۔ او اے بوتل نہیں ہے، پیپسی نہیں ہے، خالی بوتل، اس نے وچ آٹا سٹنے تے ایاں سٹنے، مچھی وچ دینی ہے، تسی ادھا کلو نہیں، پا نہیں، تے مڑی باہر۔ او تجربہ کرو نا، آٹا، بوتلاں وچ آٹا اگے ڈھکنے آلی جگہ آٹا ایاں چنگا سٹنے نا، کھلا جیا، تے پچھے او ڈوری لائی گئے نا، ایاں چنگی مضبوط جی بنی گئے، سٹنے نا اتنے، تے مڑی تھوڑی پتہ لگنا کہ چال ہوئی ہے، مچھی وچ بڑی جانی ہے اس نے بوتلاں نے، مڑی لکن نہیں ہونا مچھی کولوں۔ اے نٹے تکو سرچ کرو، اے ہے وے۔ میں انشاءاللہ کل پرسوں توڑی نہ کوئی کرساں۔ کرنے آں تجربہ۔ بالکل اے ہے۔ او بڑی سرچ ہے جناب، نیٹا بڑی ویڈیو وائرل ہیں۔ اے کریا کم۔ لو جناب، اے مولوی صاحب فیملی سمیت آئے ہیں جی، شکاری فیملی کے ساتھ۔ تے تھوڑے انجوائمنٹ کر رہے ہیں، تھوڑے ارے رہو، ارے، ہیلو، دندا ادھر، تھوڑے دور رہو، دور رہو بچہ، خطرہ ادھر۔ تے جناب میرپور آئے ہو؟ جی۔ ٹھیک ہے جی، اللہ کرے لگا مچھی، نکیاں خوش ہو جان، گھر پکاؤ، کھاؤ، گھر آلے خوش، بچے خوش، ماشاءاللہ جی، اللہ کرے۔ لاؤ، لاؤ کہ لاسو گھنٹہ کہ ادھا گھنٹہ؟ ہاں، ادھا گھنٹہ۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ اے پتر، سرچ کرے، لائف ان کشمیر 77، ٹھیک ہے بچے؟ میری ویڈیو دیکھو، سب بچوں کے لیے ویڈیو ہے۔ یہ ڈیم کے متعلق ہیں، ولاگ ہیں، کچھ اس میں کوئی گانا نہیں، کوئی شور شرابہ نہیں، کچھ اس طرح کی کوئی ایکٹیویٹی نہیں ہے، بلکہ فنی فنی ویڈیو ہیں، اچھی اچھی ویڈیو ہیں۔ تو یہاں پر نا دیکھا کریں، ٹھیک ہے؟ فیملی چینل ہے میرا، سمجھو، ٹھیک ہے؟ آپ کی ویڈیو میں انشاءاللہ کل اپلوڈ کروں گا، آپ نے دیکھنی ہے، ٹھیک ہے؟ پوری پوری ویڈیو واچ کرنی ہے، ٹھیک ہے جی؟ اور مجھے پھر کمنٹس بھی بھیجنے ہیں، بھائی انکل ویڈیو آپ کی اچھی ہے، ہماری تصویر بڑی اچھی ہے، ہماری ویڈیو بڑی اچھی ہے، ٹھیک ہے جی؟ ضروری ہے بچوں، اوکے، بائے بائے۔